السلام علیکم عزت مندہ بنوں کا فنکار عظیمیہ ساکرنا والی نمبر 21 ہمایوں کا خدمتہ پیشمس اور کنا ریکارڈنگ انجینئر استاد نواز اسیر اور کنا کیسنا سلیکشن اختیار سندھی سکندر ظہیر اور کی بورڈ استاد استاد ماسٹر عزیزی بچ بروز
جنازی با قبر و سر و لاش خلوص بریا کن لیلائی کن زیبائی نمو بابو زور برا میک زیری کریٹ اس نے دیری کریٹ کن غم تینی درا کن لیلائی کن زیبائی نمو بابو زور برا میک زیری کریٹ اس نے دیری کریٹ کن غم تینی درا اس نے دیری کریٹ میک زیری کریٹ کن غم تینی درا।